سڵاو. ئیلحاد و دوورکەوتنەوە لە دین چییە؟ ئایا لە دوای هاتنی داعش ئەم دیاردەیە لە ناوچەکە و لە عێراقدا زۆر بە زەقی سەری هەڵنەداوە؟ بینەرمان. ڕەفتار و کردەوە و بیرکردنەوەکانی گرووپی توندڕەوی دەوڵەتی خەلافەتی ئیسلامی ناسراو بە داعش کاریگەری قووڵی بەسەر کۆمەڵگای عێراقیدا جێهێشتووە کە هەم لەسەر ئاستی تاکەکەسی و هەم لەسەر ئاستی کۆمەڵایەتی کۆمەڵگای عێراقی و جیهانی تووشی شۆک کردووە. تێگەیشتنی سەلەفی جیهادی توندڕەو و دوور لە هەموو جۆرە بنەمایەکی مرۆیی داعش بۆ ئیسلام و دەسەڵاتدارێتی و ئەنجامدانی سەدان تاوان بە ناوی ئایینەوە، هەروەها دژایەتیکردنی هەموو دەسکەوت و پێشکەوتنەکانی مرۆڤایەتی و وێرانکردن و کاولکردنی کەلەپوور و میراتی بەشێکی زۆری ئەو ناوچانەی داگیری کردبوون، هەروەها بەکارهێنانی دوایین مۆدێلی توندوتیژی بە پشتیوانی تەکنۆلۆژیای سەردەم، وای کردووە لە عێراق جۆرێک لە دوورکەوتنەوە لە ئایین سەرهەڵبدات. ئێستا ئەگەرچی بە ئاشکراش بانگەشەی بۆ نەکرێت، بەڵام لە ئەرزی واقعدا گەنجانی عێراق بەدوای شێوازێکی تری ژیان و ژیاندۆستیدا دەگەڕێن کە تەواو پێچەوانەی ئاینداری سەلەفیەتە بە هەموو ماناکانی خۆی. پەیوەندی نێوان مرۆڤ و خالق چ ڕەنگدانەوەیەکی هەیە لەسەر کەسایەتی ئایندار؟ چۆن دەتوانین ئاینداری و بێ ئایینی بکەین بە پرسێکی تەواو تاکەکەسی؟ ئایا مرۆڤ دەتوانێ بێ باوەڕ و ئایدۆلۆژیا بژیت یان هەمیشە بۆ شیکردنەوەی دیاردە و کێشە گەورەکان پێویستی بە ئایین هەیە؟ لە ئێستادا زۆر باسی ئەتایزم ئەکرێ یا ئەسایزم بە مانای نەبوونی کەسانێک هەبن ئیمانیان بە نەبوونی خوا هەبێ کە ئێستا لە زمانی عەرەبیا ئیلحادی بۆ بەکارێنرێ. پێت وایە ئیلحاد بریتیە لە نەبوونی خوا؟ هەلبەت کۆمەکە ژێدەرە هەنە سەر ڤی بابەتی یعنی بۆ نمونە ئەگەر ئیلحادە ئیسلامیە دەست پێکێ یعنی وەکو ئەگەرم بەرێ خۆ دینە دەستوری ئیسلامی وەکو قورآن توێرە دە ئیلحاد ڤی مەفهومی نینە پرۆستی یعنی پتر لادانەش دینی پتر ئەم بژین تەشویشکردنە سەر فکرێکێ تشتت هوسنن یعنی گرێدای بەس لە مستەڵەحی سەردەمە بە معنای نەبوونی خوایە سەردەمی بۆ هەندێ یعنی بگەوت بێژێ ملحد یعنی ئەثایست وەکو هاتیە هەلبەت بابەتێ بابەتێ ئیلحادی ئەگەرم ڤی بابەتی بەرێ خۆ دینێ ئەم شێ بێژین تە چەندین جۆرە هەیە بۆ نمونە دینێت هندستانێ یعنی سێ دینشوانایەت سەرەکی هندستانێ بنەکۆک دە ئەثایستن یعنی باوەری نیە بودایزم بەلێ یعنی بودایزمە جەینیزمە و دینەکێ دیشکە هەر سێ دین هەموو بنەکۆکە خۆدە یعنی هەندوسب خۆ نەخێر ئەو ئەو براهمانی نە براهمایی ئەو باوەری هەیە هێزەکادی هەیە یعنی ئەم بژین ئافراندن هەیە بەس چینەش هەروەسە چاپانیش سیخەکانیش یعنی گەلک دین وەسەن ئەمە بنەکۆکە خۆ دەت بێشتە کەون هەبووە و پشتی هینگێ کەسێ چێ نەکین یعنی بخۆی چێ بوونە کە پرسیارەکە بەم شێوەیە لێ بکەین ئینسان بێ خوا ئەتوانێ بژی بێ فکرەی خوا؟ سەر کۆمەڵات مینێت یعنی بۆ نمونە خدا وەکو ژێدەرێ ئەخلاقیە جڤاکە ژێدەرێ ئەم بژین ڕەفتارە مرۆڤات گەلێک و دوو هەبەندیەت وانە سەر کۆمەڵات مینێت بۆ نمونە ئەگەر کۆمەڵێ ئەم بژنی خۆی کوردەواری بەرێ خۆدینە دیتنا من نە ژبەر چی چونکی تێکەلیە کۆمەڵێ مە و هەڤبەندیە توی و ئەخلاقی وی لەسەروی هزری ئاوا بووینە و هێزەکە گەردوونی هەیە ئەوی و گەردوونی پرێ. مامەستا من بە شێوەیەکی ئەنتۆلۆجی مەبەستمان وجودی ئایا ئینسان بێ دین ئەیکرێ ئەتوانێ بێ دین بژی؟ ئەخر دین ئەگەر مەفهومێتە بت تێکەلیە ئینسانی یان ژ هەڤبەندی و علاقەتە ئینسانی گەل خودایەکی ئەو بابەتەکە و دین وەکو شێوازێکی ژیانێ یعنی ئەم بژین هزر و بیرێت ئینسانی وەکو ئەم بژین دین چکت بنەکۆک هەر ئەوش بووە ها یعنی شێوازێکی ژیانی بووە ئەگەر ئەو بت ئەگەر یەکەم و دووەم هەرێک ژێک جودانە یعنی بەرسڤایەکی ئایا بەرسڤایەکی نەیە لێرێ بۆ نمونە ئەوروپا و کە وێگاوێل فەرەنسا بۆ نمونە حتا 30 حتا 40 سەدێ خەلک ئەفایستە لە ئێستا بەێ ئەو سیستەمی سیستەمی ئەخلاقی بەێ سیستەمی ئەخلاقیەوی جڤاکی پێک وەگرێت سیستەمی پتر قانونە یعنی قانون گەل هیومانیزمێ گەل چێکردنا هزرێکێک و پەروەردەی تە چێکردنێک و مرۆڤ مەسیری مرۆڤ و عردی پێک ئەم بژین پاراستنە عردی و پێک بە ژیان هەیە سەر عردی. Berê xwe nadine em bêjin têkeliya dînî elaqeta dînî elaqeteke cewherî nîne di navbeyna mirovê Fransî de. Ji ber hindê qanûn. Bes a li nav ême peywendiyekî dînî ye li beynî Li Kurdewariyê û li Kurdistanê bi giştî yanî li Rojhilata Navî jî bi giştî dîn em bêjin elaqeta êkê ye. Qanûna êkê ew e ku têkeliyê di mirova di gelêk çê dike dîn e. Piştî hingê şûnî ket bine edet û urf û elaqat û tîtal û rewişt û Keltûr dirust dike. Keltûrê giştî yanî em bêjin eger ya ma kurdewarî em bêjinê kurdewarî. Yanî dîn êkem e piştî hingê kurdewarî duwem e. Piştî hingê eger qanûn û evê dî hebin. Yanî têk parastina şîraze û têkeliyê civakî helbet giranî ser dînî dimîn li Kurdistanê. Baş. Mamoste rast li barey meseleyê ateîzm û peywendî bi îlmewe. پێت وانیە تاکو زانست بەرەو پێش بچێ تەحلیلی تەرکیبەی کەون ئەکات با بڵین ئەو هەڵوەشاندنە ئەو تەفکیکە لە ئەو غەیبیاتە ئەکات پێت وانیە علم و ئیلحاد بەیەکەوە لە یەکەوە نزیکترن یا علم و ئیمان لە یەکەوە نزیکترترەمە؟ ئەبژین ئەگەر ئەگەرم بەرێ خۆ دینە ئەم بژین وەرار یان ژ پێشکەفتنا هزرا مرۆڤی میتۆلۆژیایێ بەرەو دینی بەرەو فەلسەفێ بەرەو زانستی هزرا زانستی ئەف قۆناغێت هزرا مرۆڤی هەموو شرۆڤەکردنا گەردوونی بووینە یعنی دین دین هەگەر هەندی گرێدایی هەڤبەندیە مرۆڤی گەل هێزا گەردوونیە پشت هزر و هۆش مرۆڤی وەکو مرۆڤ نەشێت یعنی حتا بزانن ji چییە بەس ئەو هزرە ئەو ئەو هێزە ئافرەندەیە و مرۆڤێ چێکری و کەونێ چێکری حتا دومایە ئەو هزرە تاکو ڕادەکە مازن دێ هەر زندی مینێت. بەس وەختی دینی خۆت مای خۆت مادەی کری یعنی ئەم بژین علمێ فەلەکێ بەحس کری ئەم بژین تەکنەلۆژیا بەحس کری هاتیە مای خۆت تشتێت مادی کری الوێرێ دین وەکو زانست خۆ هاتیە پێش. ها li wêrê xeteriyata li wêrê ya ser dînî. Yani ema dîn wekû hizreka em bijin ya rût ku xuda û mirov û ruh û can û girêdana canî. مەبەستم یەک شتە ئینسان کاتێک کە لە ڕێی عیلمەوە هەموو ئەسراری کەون هەموو نهێنیەکانی گەردوون کەشفەکا پێتوانێ ئەوە ئینسان بەرەو ئەوە ئەبات کە وجودی خالقێک لە کەونا پێویست نییە؟ هەلبەت ما هێشتا ئەو زویە هێشتا هێشتا عەلمی نەشایە گەردوونی هەمیە ئەف گەردوونی ئەم تێدە دژین هەمیە کەشف بکە داکو ئەم بێژن ئەو ڕاستە. یعنی حتا vê gavê ji hewceyiya mirovî bi dînî heye. Ji ber çi? Çunkî hindek aliyet tarî, hindek aliyet nediyar, hindek aliyet nehatîne zanîn ji hoşê mirovî, ji çarenivîsê mirovî diyar diket. Bo nimûne eger em berê xwe dîne bunyadgeriyê, yanî cenabê te ihtimala pitir behsê wê diket. Bunyadgerî wekû hizreka ser madeyê ser ava dibit. Eger em wê bînîn bêşte te çu Çu can çu denîne. Ev mêza henêş mêzeş ji banekî pêk hatiye ji sê çar pêvka pêk hatiye erkekî eda dikir. Zêdetir xilas çu nema. Mirov jî Af bimbore ba bêne ser Kurdistan. Pê tu diyardeyek heye li Kurdistan bi manayê bê dînî ya wekû ئەڵێن دوورکەوتنەوە لە دین یا دیاردەیەک هەیە بێخوایی بە مانای ئیلحاد. کامیان زۆرتر هەن لە کوردستانە؟ احتمالا بێدینی پتر زال بێت یعنی دوورکەوتنەوە لە دین یعنی دوورکەوتنەوە لە دین طبعا ئەوەش کۆمەکە جۆرای تایم ڕاستی بۆ نمونە گەنجێکی هەی نەشێت ڤی سیستەمێ ئەم بێژین یە خودا پەرستی ئەوە هەیە نەشێت گەل بژیت یان ژ حەزێ تویت گەنجاتی ئەوادی زۆرن ڕەنگە یاخیبوونەکێ سەر سەر دینیت کرد بەس ئەو یاخیبوونە تاکو کەنگیە تو نزانی. یعنی مەبنایەکی علمی فەلسەفی نییە زیاتر بەێ نفسیە. خۆل کوردستانی ئەو مێژوو هەبووە ئەوە خودا ناسیە یعنی بێ دین ها خودا ناسی هەبووە چیرۆکت کوردی ژێت کە ڤنج هەبووە دەبێژن فلان کەس خودا ناسە بەس شەرت نینە دینەکێ دینەک هەبێت ئەف خودا ناسی کو هێزێک ڤی گەردوونی پرێڤەت بێت نک سۆفیەت کورد ژک نەخواسمە ئەم بێژین سۆفیگەریەشدا گەلەک گەلەک بەربەراڤە یانی گرنگی یان ژ گرنگیەکا زێدە پ وێ هێزێ هاتیە دانێ. لە کاتێکدا ئەمڕۆ بە جۆرێک لە جۆرەکان گەنجان لە ئاین دوور دەکەونەوە، دەتوانین بڵێین ئەمە دیاردەیە یان تەنیا وەکو حاڵەتی تاکەکەسی دەمێنێتەوە؟ ئایا تێگەیشتنی باوی دینداری لە ئێستادا دەتوانێ تینوێتیی گەنجان و خەڵک بشکێنێ یان دەبێ لەگەڵ گەورەبوونی عەقڵی مرۆڤ ڕوانگەی گەورە بۆ مرۆڤ بخرێتە ڕوو؟ لە ئیحسائیەکدا کە لە ڕۆیتەرز بڵاو کراوەتەوە باس لەوە کە لە عێراق نەک کوردستان بە تەنیا ڕێژەی ئیلحاد لە بینی لە 32 تا 38 بەرز بۆتەوە. پێت وایە ئەم نسبەیە ڕاستە بە نسبەت عێراق و بە گشتی؟ یان دیاردەیەکی ئاوا خەتەر هەیە؟ بخو نسبەت عێراقێ ڤان ئەرقامت هاتینە گوتن مگەتی نسبە 38 و هەندە هەبخۆ ئیلحاد ظاهرەکە عێراقێدا خواستان مگەتی هەندێک جهت وەکیەتمە بەس نەگەشتیە وی ئاستی نەگەشتیە وی ئاستی کو بتە ظاهرەت و ببینی ژبەر ترساوان ئەشخاصە ئەڤێت ئەڤروکە خو ئیلحادێتی نەدەر نەوێنش ژبەر مجتەمەعی دەرکەون ژبەر هەندێ هەر ژبەر مجتەمەع ژبەر دەسەڵاتی سیاسی کە ئەیان ژبەر مجتەمەعی سەیدا ئەڤێ گەلەک دەورێ هەیت مجتەمەعی مەدا ارتداد نان کوشن ئەڤی تشتی سەیدا یعنی ئەوە ترسن ژوان ئەفکار ئەف تشتە نینە بەس ئەوە ترسن ژبەر مجتەمەعی دەرکەون کو ئەف مرۆڤ ملحدت مجتەمەعی مەدا یەکێ مەر جاوێت عالەمێدا جاوێکێ یعنی یەکێ ماسی سەحت کەنێ ژبە هەندێک تو نەشی ڤ ئەرقامە دەینیش بەر چونکو گەلەکت بەرزەنە. بەڵێ باش بەڕێزت ئیلحاد پێت وایە ئێستا ئیلحاد بەو مەعنای کە نەبوونی خوا خەڵک باوەڕ بەوە کە هەر وجودی خالقێک نییە یا شتێکی تر هەیە لەم بارەوە؟ ئەف کەلیمەت ئیلحاد خۆ ئینکارە وجودە خودیە کولیە بەس کە بەس لە عێراق یا لە کوردستانە ئەوە هەیە؟ ئەڤە نینە چ عەردا بۆچی مامۆستا؟ چونکو ئەسڵ دا ئەسڵ دینە چونکو ئەگەر تو سەحکەیە هەندێک مؤلفت بێژن هەمی مجتمعاتت شێن بێ علم بێ حاضارە بێ فەلسەفە ئەڤە هەمی دهەم بەس بێ دیانەت نەبوویە چ مجتمعات هەر چ دیانەت بت ژبە هەندێ ئەسڵێ ئەسڵێ وی تشتی دینە ئەسڵێ وێ دینە ژبە هەندێ وەختێ ئەسڵ بت دین ئیمانە ڤی دینی خدای ڤی دینی ئەڤێ کو ئەڤ دینە فڕێ کری ئیمان ئەسڵە ژبە هەندێ ئەڤ ئەول پێنگاڤە یا تو درست چی. با بێینەوە سەر کوردستان. بەلێ. پێت وایە کە ئیلحاد نەبێت چییە ناونراوە ئیلحاد یەعنی؟ سەیدا مە گوت دابزڤرین هەندە تشتێت گەلەکێت مهم تاریخا ئینسانیەت دە و خاستەن یا عێراقێ و کوردستانێ. یەعنی لڤێرێ تاریخ ئینسانیەت خڕێکێ دا ئەساسێ وێ ئیمان بوو بۆچی چکو مقتەضات گەل فطرەتا بەشەرینی. گەل فطرەتا بەشەری مقتەضایە. یا دیژی ک ئەڤە ثەمەرەکە یەعنی العقل السلیم ژبەر هندێ ئەڤا دبێژن کو ئیلحاد عەقل سەلیم تێدا نینە. ئەڤ ظاهرە ئیلحادێ یا دبێژن کە عێراق و کوردستانێ هەمی ظاهرەکە تارە ئەشنیکا چێ بووی. بمبورە مەبەستم ئەوەیە ئایا ئەمە ئیلحادە یا هەر ئیمانی بە بڵێین بەهۆی داعشەوە یا بەهۆی زروفی سیاسیەوە یا بەهۆی مەسە ئەم فەسادە سیاسیەوە بە ناوی دین و ئەحزابی دینیەوە خەڵک ئیمانی بە دین نەماوە بەس ئیمانی بەخوا هەیە. گەلەک ئەسبابێت هەین کو پیچ پیچێ ئەڤ ظاهرە زێدەت بت بەس هەر گەلەک یا بەیان نینە بتە ظاهرە عالەمە خرد شعورێ پێ بکەێت کو ملحد گەلەکێت زێدە بوون العراق یان کوردستانی. یعنی پێت وایە بەو شێوە بەرجەستە نییە؟ سەیدا ردود فعل یت فەردینە ڤێ گافکێ رد فعل یا فەردیە یعنی ژبەر ڤان ئەسبابێتە کەرەم کردی هندێک بەس ئێمە مەسەلەن لە کوردستان تا ئێستا ئیحسائیەیەکی ڕەسمیمان نییە پێمان بڵێ ئایا ئەمە ردود فعلی ڕەسمیە یان نا. بەس کە لە فەیسبووکا ئەبینی زاهیرەیە ئەمە یەک دوو خەڵک بە گشتی لە بڵین لە دوای داعشەوە تووشی لادینی بووە پێتوانێ ئەمە حەقیقەتێ بێ یعنی ئەڤەش ڕەد فعلا ڤان حەرەکاتت متطرف چێبوون ژ بە هەندێ ئەڤێ ڤیای بچتە ڤی دەرگەهیدا ئەڤەیە کریە سەبەب هەکە نە ئەڤە سەبەبە مگرتی چکو و گەلەکێ دیەت هەین ژی ئەڤە نەبووە سەبەب ئیذەن هەکەر ئەڤە سەبەب باڤێت گەلەک مەسئەلە ئیلحادێ زێدە بال عێراق. بمبورە بەڕێزت باسی ئەوەت کرد کە ئەسڵ دینە بەڵام ئێمە بۆ نمونە ئێستا گەورەترین دین لە دنیاە لە حاڵی حازریشا لە تاریخیشا بودائیزمە ئێ بودائیزم خوای تیا نییە هەر باس لە خوا نییە لە بودائیزمە ئێستا زیاد لە دوو ملیار بوزی هەیە ئەوروپاش بە زۆری ڕویان کردوتە بودائیزم. بوذا بخو یعنی ئەگەر تو سعی کە تاریخا بوذایی ئەوە ئەمین حاتبە زەرەدەشتە و هەمیا تەوحیدا خودێت ئەساس داکری. بودائیزم وا نییە. بەلێ. بەڵێ. قەسد ڤێرێ دا پشتی ئەو نەشیایی دڤی ئیلاهێ هەب گەهت ژ ڤێ تەوحیدێ یێ چوی کو تشتێکێ مەلموس ژ بەر هندێ یێ پشتی خو خر ێ خستنە ئافەتێ. بیدایەتە فکرە بوذای هەبوو. مهم لە ئێستادا نییە. بەلێ پیش پیچە یا ئەڤە هاتیە لادان ژ بەر گوتتەش ئاستێ یێ یێ میتافیزیقی نەشیاد گەل معامەلێ بکەت. ئینا مەیدانێکی کو بشێت ئیلاهێکی مەلموس دگەل بکەت باشە بەندێ ئەڤە. بەس خۆ زەردەشتی تیایەتی زەردەشتی باوەڕی بە خوا هەیە باوەڕی بە ئاهورا مازدا هەیە باوەڕی بە ئەهریمەن هەیە باوەڕی بە ڕۆح هەیە با بێینەوە سەر دیسانەوە کوردستان. بەڕێزت هیچ ئیحسائیەکت لایە لەم بارەوە یا؟ نەخێر ئیحسائیاتی دەقیق نینن سەیدا ئەڤە تو نەشی چ ئیعتیمادیش بدەینە سەر چ ئیحسائیات چونکو من گوتە تە بارابترێ شوا مرۆڤا ژ بەر مجتەمەعی نەشێن دەرکەڤن کێ یێمش وا ئیعترافێ دکەن ئیحتیمالە تو یەعنی قیل لە قەلیلە تو دێ تلێ دەستا بێژی کو ئەڤە ئیعترافێ دکەن و بێژن ئەم من گرتî ملحد قەسد ڤێرێ نەدیارن ژ بەر هندê. Heke vê gavkê hemî bên û munezema çêkin an jî ke bi xwe tiştekî çêkin û destnîşan kin û ededê xwe bêjin alem dê zan biye zahîre. Her bo nimûne zor kes êsta ebête zerdeştî, ebête mesîhî. Pêtwanî ew dûrkewtinawe li dîn bi navê dînê jî tiro. Seyda wanê me got îlhad, înkara wicûda Xwedê ye. Ferqe êk yanî nivêjê neket eve hemî eve jêk ferq in. Ne pirsyareke bem şiwe nebû. Belê. مەبەستم ئەوەیە کاتێک کە ئەبێتە زەردەشتی مەبەستی ئەوە نییە بچێتە سەر دینێکی تر مەبەستی ئەوەی کە ئیمانی هەر بە دین نەماوە بەڵام بەو ناوەوە ئیشی لەسەر ئەکات یا هەر کەسێکی سەیدا نینە ئێک بشێت بێ دین بژیت یعنی خوا ئەڤتە کەرەم کرد یا زەرە دەچی ئەو ژی دینە هەر تحصیل حاصل یا ئەخیری هەر بەحسێ وی ئیلاهیە بەس ئەما دڤێت تشوێ ڕێکا یا مگرتی نکویا بەرتەنگ و و گەلەک تشتێت خەلەت مگرتی ئەپ ناوێ دینی هاتینە کردن ئەوی هاتیە دڤێرێ دا کو ڕەحەتیەکا نەفسی دڤێرێ دا بخۆ چێکرد بەس هەر هەدەف هەر خودایە. ئوستاز لە دوای یانزەی سێپتێمبەرەوە حەرەکەتێکی ئیلحادی دروست بوو لە ئەوروپا و لە ئەمریکا و بڵاویش بۆتەوە بە دنیا پێت وایە ئەمە وابێ یانی لە دوای ئەوە؟ سەیدا لە ئەوروپا یەوە گەلەک زیکا هاتە ڕاوستاندن ژ بەر حەرەکەکا فەلسەفی بی ڕاوستا بەس پشتی ئەحداثی سێپتێمبەرێ لە ئەمریکا گروپێک یەت ئوستاذێ اختصاصی واژیک نە علم الاجتماعن و علم کو مگرتی یت یت نفسی بن اوێت هەر ڕابوون چونکە ئەڤ ئەخر عالمێ طبینەش غەیری دانێل یە هەی دانێل دانێت ئەڤ ژی ئەف چار مرۆڤێت هەت گەل دوێ دی پشتی ڤی حەرەکەکە هادئ بوو یا نڤستی بوو پشتی ئەحداثی سپتەمبەرێ گەلەک ڕابوون ئەب ضد دێ ڤێ مەسەلێ کو ئلحادێ نەشر کەن ژ بەر ئەحداثی سپتەمبەر بخۆ کرە ڕێک و تەئسیرەوە گەلەک کرد تەئسیرەوە هەند کرد سەر دنیایەک و یانی ئەوان پێیان وایە بوو دین خەتەرە بەلێ بۆیە پێویستە لادینی یا ئیلحاد بڵاو بێتەوە. ئەو ئەوە محاولە کرە ڤی حەرەکێ ڤی جا شۆلی سەر کەن و سەر عالەمێ تەتبیق کەن یانی بین ڤی لباسێ هەر سەر شەرق الاوسط کەن چ عەردێ دڤێت وە لێ بکەن کو ئەڤ دەولەتە هەمی ئیلحاد بن دەلیل ژی کو سەپتەمبەر. دەستکەوت و بەرهەمەکانی دونیای پێشکەوتوو چ کاریگەرییەکی لەسەر عەقڵی گەنج و ئاستی بیروباوەڕیان هەیە؟ بەراوردکردنی یاسا دانراوەکان لە جیهانی نوێ و ئەو یاسایانەی کە لە قووڵایی شەریعەتەوە سەرچاوە دەگرن چیمان پێ دەڵێن؟ جیاوازی چییە لە نێوان ئیلحاد و دوورکەوتنەوە لە ئایین؟ پێت وایە لە کوردستانا دیاردەی ئیلحاد یا دوورکەوتنەوە لە دین تا چ ئاستێکە؟ پێت وایە ئیلحاد هەیە یا دوورکەوتنەوە لە دین؟ بە گشتی پتر بێدینی هەیەش ئیلحادێ چونکە ئیلحاد واتا ئینکارکردنا زاتێ ئیلاهیە ئەڤ چەندە ژی زۆرا بزەحمەتە پتر یا گەل سروشتێ مروڤی دگونجیتن هەبوونا خودێیە ئێکیش ئەگەرێن هەبوونا بێدینا ل کوردستانێ ئان زۆربوونا وانا ڤەدگەڕیتنە بۆ بۆ وان ستەم و زۆرداریێن وەڵاتێن دەور و بەر ئەوێن bi navê ئیسلامê an karînana ayînî bo dagîrkirin û sitem û zoriya li Kurda kirî. Bo nimûne alayên van welatan Allahu Ekber ser bû, navê Xwedê li ser bû, bo nimûne yê Îranê Allah, yê Iraqê Allahu Ekber, yê Tirkiya hêmayên îslamî li ser bû, bi sûretên îslamê bi kar înayne û sitem li vî miletî kiriye. Bes pê twanê her îlam em ştanê gewre kirdo ejî ne ne Tirkiya îslamî bê to ne Êran. Belê. Waniye? Belê. Manê her nefsî wezîfeyê diketin. Bo nimûne wextê leşkerê Tirkiya van dimahiya çûye Efrînê de bi sureta Fetih Erdoganî ev gotin û bi vî navî çûn. Evel vêrê karvedaneka sirûştî çêdibîtin ji layê takê Kurd ve ku bêdîniyê ku berev bêdîniyê biçîtin. Dûrkewtinawa li dinya îlhad li Herêmî Kurdistan xisûsiyatî xwe heye ciyawaz e lewê meselen li Ewropayê heye. Mebesta çi ye li me yani? Belê. Mebesta me ji pê ew e ku her her civakekî taybetmendiya xwe ya hey û ekîd bê guman Van îlhadê tê de jî, mulhidê tê de jî an bêdînê tê de jî taybetmendiya xwe ya heye. Me gotî êk ji wana ev e bû karvedana xirab ji karvedana xirab ya ya welatên dewrûber yên musulman li ser Kurda ev karvedane li ser çêbûye, li ser takê Kurd çêbûye ku havîbûnek peyda bibîtin ji dînî, ji ayînî. Ji ber hindê ev ev e êk ji wan taybetmendiya ye ku takê Kurdiş bêdînekê li welatekî dî li cihekî dî jê cuda diketin. Ya dî hebûna nebûna ji ber hindê jî çi vekolîn an çi ne li ser encamê vekolînên zanistî û felsefî ev kese bûyne bêdîn belkû ji encamê sitem an jî kar. Mebest ew e redfi'l e. Redfi'leka çêbûy. Redfi'lekî silbî ye beramber bi karî Belê, belê. An jî hebûna hindek reftar û serederiyên civakî yên paşvemay ku civak dikete stoyê ayînî de, ew bi xwe dibîtin ayîn jî yê jê dîr bîtin, ev ê çendê jî egerê xwe hebûye havîbûn an jî bêdînî peyda. Baş e. Dilvîn xan, meseleyê azadî. Tu mesela ta ku azadî firawantir bê, xelk bitwane azadanetir Te'bîr li ray xwe bike, mafekanî mirov hebe. Pê tu em ebête hoy bilavbûnewey dîn ya bilavbûnewey bêdînî lem halete? Bi dirêjahiya mêjûyê ya pêşveçûn û werara şaristaniyeta mirovî her di gel de mefhûm û têgehê mirovayetiyê berfirawantir bûy. Heta giheştiye qonaxa evroke. Ji ber hindê wextê kesekî dibînîtin ku ev yasayên ayînî neşên virûke minafisê bikene digel yasayên waz'î yê dirustkiraw yê şilayê mirovî ve ku berfirawantirin, berfirehetirin bo parastina mafê mirovî, bo parastina têgehên mirovayetî. Demê ayîn xwe berteng diketin an jî ayînî şilûve dikin bi vî rengî berteng, bêguman dê mirov hest pêken Dê berev parastinê çin, berev parastina yasayên waz'î neyêt esmanî. Yanî mebest ew ye ewey ke emro pê ewtire şerîet û selefîyekan bi taybetî îdîayê bo kin katek ke bi taybetî li hatinî DAIŞa heqîqetê ew şerîete derkewt ke selefîyet îdîayê bo ke xelk li me etirse ke jiyanî ebête sicin li ber ew natwanê di nav ew sicnaya bijî. Boye her bilên le dîn dûr e kewto. Mebesta me pê ku wextê gotara ayînî an jî şilovekirina ayînî ya berteng bît evroke ya bertengtir bîtin ji yasayên ewên dirustkiraw ewê danayên şilayê mirova ve. Yasa wez'îyekan. Yasayên wez'î. Li vî demî de dê mirov penayê bene ber yasayên dinyayî, yasayên wez'î ji penayê ji penabirin berew Yasayên esmanî ev ê wana berteng kirîn, şiloveyeka berteng dayî. Bes min lem qiseyê birêzit eme îstîntacekim. Eger dîn brîtî bê li beynî peywendî beynî xwe û ebid û exlaqiyet lêre de kes mişkileyî niye. Temam. Ladînî jî eve ye. Ladînî an jî bêdînî ne ku înkarkirina zatê Xuda ye. Belku înkarkirina sîstem û an jî rêveberinêt ayînî û an jî ayînî ye wek ayîn. Ew sîstemê ke em re pê ewtirê şerîet be bilên. Belê. Mebest ew ye? Belê e. Bêdînî an ku bêdîn înkar naketin hebûna Xwedê. Belku dibêjîtin dîn Xwedê hey bes dîn dê navbera mirovî û Xwedê de bîtin. Zor baş e. Bes mayê xwe di jiyana takî naket. Baş e, ba min pirsiyarek lebarey dîn û zanist ew bikim. Pê tu ye zanist zotir piştî dîne girê ya pişt li pişt li dîneke bi mana xeybekê. Heta nûke wek hebûna Xuday zanist neşiya biselmînîtin 51 sadê ku Xudê nîne an ev hêza hêza ma wara etabîe Zanist neytwaniyo bîselmênê. Neşiya biselmînît û dîn jî neşiya biselmînît ku 51 sadê ya hey. Eve jî çêdibîtin ji hikmeka îlahî bîtin ev ev hebûne hey. Çunke çiya vê meselê vê meselê çareketin çareka qet'î hebîtin bes eve ev ev guman ê xistine wata dergehê pêşveçûnê, dergehê vekolînê, dergehê pêşveçûna werara mirovayetiyê vediketin û xweş ketin. Tiştek dî jî hey her da em çunku em hemî musulman în tiştek dî jî hey dibêjîtin ku xeyrul umûrî ewsatuha û an cealnakum ummeten wasata li vêrê jî li vêrê jî dûpat bîtin ku parastina hawsengiyê û hikmê û vekolînê û zanistî wasat e, navincî ye. Her bîrûkeyeka xulqêk cemser kom bikete ve. Ew bîroke dê feşelê înî an jî ser nakevî dê teterufê bikar dê berev teterufê vekî. ئایین وەکو پێداویستییەکی ڕۆحی کاریگەری هەیە لەسەر کۆی کەسایەتی مرۆڤ و هەر بۆیە پێویستە هەموو بیروباوەڕ و ئایینەکان یەک پەیامی گەورەیان هەبێت ئەویش بریتییە لە ڕەحمەت و بەزەیی و پێکەوە ژیان.